ئەسسالامۇ ئەلەيكۇم، ئۇيغۇر جامائەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئۇيغۇرلار، ئورتا ئازىيانىڭ ئۇيغۇرلىرى. بىز مۇشۇ ئالمۇتىنىڭ تۇرغۇنى، نېمە دەيدۇ يەنە؟ كولخوزچى. مۇشۇ ھازىر مەن كولخوزچى مەلدە. ئەمدى ئۆزۈڭلارنى تونۇشتۇرۇپ قويۇڭلار بۇ. مېنىڭ ئىسمىم ئابلىمىت. قازاقىستان دۆلىتىدە ئالمۇتا شەھىرىدە ياشايمەن. بۈگۈن بىزنىڭكى ئېيتماقچى بولغىنىمىز بۇ مېدىيا ئارقىلىق مۇشۇ بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئېلىپ كېتىپ بارغان پائالىيەت، ئېلىپ كېتىپ بارغان ئىشلىرى توغرۇلۇق بىز بىر ھېسابات ئالغىمىز كېلىدۇ. بۇ ھېساباتنى يالغۇز مېنىڭ پىكرىم ئەمەس، پۈتكۈل مۇشۇ قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇر جەمئىيەتلىرىدىن. نۇرغۇن يىللاردىن بېرى مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كەلگەن دولقۇن ئىسا ئەپەندىم ھېچقاچان ھېسابات بەرمەيدۇ. ھېچقانداق دوكلات قىلمايدۇ يۇرتقا. ئەمدى بىزنىڭ بىلىدىغىنىمىز، بۈگۈنكى كۈندە مۇشۇ يىغىلىۋاتقان نۇرغۇن يىللاردىن بېرى مۇشۇ دولقۇن ئىسا ئېلىۋاتقان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا دەپ يىغىۋاتقان ئاقچىلارنى بىزگە ھېسابات بەرسۇن. نەگە خەجلىدى، قانداق ئىشقا خەجلىدى؟ ھازىر دۇنيا يۈزىدە مۇشۇ بىزنىڭكى بىشكەك، قىرغىزىستان دۆلىتىدە ياش بىر بالا 21 يىل، 22 يىل بولۇپ قالدى تۈرمىدە ئولتۇرغىنى. ۋيېتنامدا بار، مالايزىيەدە بار. ئاشتاق باشقا سىرت دۆلەتلەردە ناھايىتى ئازاب چېكىۋاتقان بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بار. مۇشۇلارنىڭ بىر قېتىم بولسىمۇ يا گېپىنى قىلىپ قويمىدى، يا ئاشۇلارنى تۈرمىدىن چىقىرىۋالايلى دېگەن بىر ۋەزىپىسى يوق. بىزنىڭ بۈگۈنكى كۈندە بىلىدىغىنىمىز پەقەتلا بىر نەرسە، يىغىلغان پۇللار نېمىگە خەجلىنىۋاتىدۇ؟ مانا قانچە يىللار بولدى، ھەر بىر ئايدا، ھەر بىر ئايدا نۇرغۇن پۇللارنى ئوتتۇرا ئازىيەدىن يا باشقا بىر دۆلەتلەردىنمۇ يىغىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئۆتكۈزۈۋاتىدۇ. بۇلارنىڭكى ھەيدەپ يۈرگىنى ئېسىل ماشىنىلار. بالىلىرى چوڭ ئوقۇش ئورۇنلىرىدا ئوقۇيدۇ. كۈندە بۇلارنىڭكى تاماشا، كافې، رېستورانلاردا ياقمىغان ئىنسانلارنى ئىچىدىن قوغلاپ چىقىدۇ. دېمەكچى بولغىنىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، دولقۇن ئىسا ئەپەندىم، بىزگە كېرىكى دوكلات بېرىڭ. ئۆتكۈزۈۋاتقان ئىشلىرىڭلار توغرۇلۇق ھەم ھېسابات، يىغىلغان ئاقچىلار نەگە خەجلەندى؟ سىز چۈشەندۈرۈپ قويۇڭ، شۇ دولقۇن ئىسا مەشەدە ئاقچىنى يىغىۋاتامدۇ؟ مەن ئانداق ساياسەتچى ئەمەس، ئەمدى كىم بۇ يەردە يىغىۋاتىدۇ ئاقچىنى؟ بۇ يەردە يىغىۋاتقان مۇشۇ دولقۇن ئىسانىڭكى تېلېفون بىلەن بېرىلگەن بۇيرۇقى توغرۇلۇق يىغىۋاتىدۇ. بۇ قىرغىزىستاندا ئۆتۈۋاتىدۇ، بۇ مۇشۇ قازاقىستاندا بولۇۋاتىدۇ. بۇنى يىغىۋاتقان دۇخنىڭكى ئەزاسى قەھرىمان ئاكىمىز قاجانبېردىيېۋ. ھەر بىر يىغىن ئاچقاندا پۇل يىغىلىدۇ يىغىنغا كەلگەنلەردىن. ئەمدى كىم ئەۋەتتى، نەگە ئەۋەتتى؟ شۇنىڭكى ھېساباتىنى مۇشۇ قازاقىستاندىكى دۇخ ئەزالىرى مەشەدە يىغىن ئاچقاندا بىزگە ھېسابات بەرسۇن خەلققە. مانا ئەمدى سىز تونۇشتۇرۇپ قويۇڭ ئۆزىڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. قەدىردان يۇرت، ئۇيغۇر ئەھلى. بىز بۈگۈن ئۈچ ئادەم يىغىلىپ، جىقرا، خېلى-خېلى ئادەملەرنىڭكى دەيدىغان سۆزىنى، ئېيتىدىغان مەقسىتىنى ئالدىڭلارغا قويۇۋاتىمىز. سەۋەبى، كېيىنكى ۋاقىتلاردا يۇرتنىڭ ئىچى، ھەر بىر يۇرتلارنىڭ ئىچىدە، ھەر بىر خەقلەرنىڭ ئارىسىدا بۇ نەچچە يىلدىن بېرى يىغىلىۋاتقان پۇللار نەگە كېتىپ بارىدۇ؟ نېمە ئىش قىلىۋاتىدۇ دۇخ؟ كىملەرنى تەمىنلەۋاتىدۇ بۇ پۇل بىلەن؟ بىزنىڭكى ئىنتايىن، خەلقىمىزنىڭ بېشىدا ئىنتايىن ئېغىر كۈلپەتلەر بولۇۋاتىدۇ. بۇ دۇنيانىڭ ئىچىدە ھېچبىر مىللەتنىڭ بېشىغا چۈشمىگەن ئېغىرچىلىق بىزنىڭ مىللەتنىڭ بېشىغا چۈشۈۋاتىدۇ. مانا مۇشۇ قىيىنچىلىق، مۇشۇ كەسكىن ۋاقتىدا دۇخنىڭ ئادەملىرى، دۇخنىڭ ئەزالىرى ھەر بىر يىگىت بېشىلار ئارقىلىق پۇل يىغىپ، خەقتىن مائاش يىغىۋاتىدۇ. بۇنىڭ قاياققا كېتىپ بارىدۇ؟ كىم ئۈچۈن ئىشلىنىۋاتىدۇ؟ ھېچقانداق ئاتچوت، ھېچقانداق بىر ھېسابات يوق. بىزنىڭ بىرلا سورايدىغان يېرىمىز، مۇشۇ يىغىلىۋاتقان پۇللارنىڭكى، مۇشۇ قىلىنىۋاتقان نېمىلەر قايسى ئىشلارغا ئىشلەندى، شۇنىڭغا بىر ئاتچوت بەرسە. رەھمەت. ئەمدى مەن سىلەرگە شۇ ۋەدە بەردىمغۇ، مەن سىلەرنىڭ دۇكلارنى يوق قىلىمەن. ئاستا-ئاستا شۇنىڭغا مەن كىرىشىۋاتىمەن، كېلىۋاتىمەن. شۇنىڭغا ئاللا بۇيرۇسا، مەن سىلەرنى يوق قىلىۋېتىمەن. نېمە ئۈچۈن، ئۇ سەۋەبى نېمە ئۈچۈن؟ مەن بۇ ئادەملەردەك ساياسەتچى ئەمەس. بۇ ئادەملەر مانا بىزنىڭ ئاكىلىرىمىز، مانا بار. بۇلار 30 نەچچە يىل يۈرۈۋاتقان. مەن بۇ يەردە، ئۇ سادىردىن دېگەندەك، مەن بۇ يەردە 1-2 ئاي قاقشاۋاتىمەن. بىراق مەن سىلەرنى ھازىر، مەن سىلەرنىڭ قۇيرۇقىنى تۇتۇۋالدىمما، مەن سىلەرنىڭ بېشىڭنى چېپىۋېتىمەن. ئۇنىڭ سەۋەبى نېمە؟ سىلەر ئۇ ئامېرىكىغا، ميۇنخېنلارغا نېمە بوپتۇ ئۇ يەردە ئۇيغۇرلار؟ ئۇ يەردە نېمە بۇلار، ئاچارچىلىق بولۇپ كەتتىما ئۇ يەردە؟ نېمىگە شۇ ياققا ئاقچىنى يىغىۋاتىسىلەر؟ ئاقچىنى مەيدە نېمىشقا يىغمايسىلەر؟ مەيدە يىغىپ، بىر رېستوران ئاچمامسىلەر؟ شۇ رېستورانلارغا ئۇ يەردە كۆپ ئانىلىرى، بالىلىرى بار، شۇلارنى ئىشقا كىرگۈزمەمسىلەر؟ يا دۇكان ئېچىڭلار، شۇنىڭ پايدىسىنى مەشۇ يەردە بۆلمەمسىلەر؟ نېمە كېرەك ئۇ ئانداق ئاقچىنى يىغىپلا؟ بىزنىڭ كۆپچىلىك ئۇيغۇرلار مانا، ئەمدى ئۇلار ھېچناق قاتناشمىغاندىكىن، ئەمدى بۇلار ئەمدى مۇشۇنداق ئويلايدۇ، مېنىڭ ئويۇمچە. مانا ئاقچىنى بەردىمما، بولدى، ئاللا ئەكبەر، مەن مۇشۇ ۋەتەن ئۈچۈن، مەن مۇشۇ كۆپ ئىشلارنى قىلىپ بەردىم. ئۇنداق ئەمەس. گەپ ئاقچىدا ئەمەس. بىز مانا مۇشۇ، مەن كۆرۈۋاتىسىلەر ئۆزۈڭلار، بىز قارشى چىقىۋاتىمىز، نامايىشلارغا چىقىۋاتىمىز. ئەكى مانا مۇشۇ شەرقىي تۈركىستان نېمىگە بايرىقىنى رۇسلارنى كۈتۈۋالغان ئۈچۈن مەن نۇرغۇن بۇ يەردە گەپلەرنى ئاڭلىدىم. بىراق مەن شۇنىڭغا كىرىشىمەن. مەن بۇ بايراقنى بىز مۇشۇنداق كوچىلارغا كۆتۈرۈشكە مەن ھازىر شۇنىڭغا كىرىشىۋاتىمەن. ھەممە دۇنيادا رۇخسەت، بىزگە ئەمدى بۇ يەردە قارشىلار چىقىۋاتىدۇ. نېمىشقا دېسەڭلار، ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا بار ئانداق نەرسىلەر. بىز رازى ئەمەس مۇشۇ بايراققا. شۇنىڭ ئۈچۈن مەن ئە ۋاقىتتا دېدىم، سەن، مەن سېنى سەنلەپ دەيمەن دە. چۇ، ئەي قەھرىمان. مەن ساڭا چۇ نېمە دەۋاتىمەن ئە ۋاقىتتا ساڭا دېدىم، سەن ماڭا شۇ بېشىڭنى تىقىۋالدىڭ سەن. ئە ۋاقىتتا دېدىمغۇ، خىتاينىڭ كونسۇلغا چىققاندا مېنى ۋىدېئو چۈشۈرۈپ بەرمە، شۇ يەردە ۋارقىراپ چىرقىراپ دەيمەن. سېنىڭ شۇنىڭغىمۇ نېمە كۈچۈڭ يەتمەيدۇ. بىراق سېنىڭ ئاقچا يىغىدىغانغا خېلى نەرسەڭ يېتىدىكەن. قوللىرىڭ ئۇزۇنكەن سېنىڭ. ھېچ، ئەمدى مۇشۇ ئورتا ئازىيانىڭ ئۇيغۇر جامائىتى، سىلەر مۇشۇ توختىڭلار، بۇ نېمە، يېۋروپالارغا، ميۇنخېنلارغا ئۇ زامانلار پۈتتى. بىز ھازىرچۇ ئەركىنلىك، بىز ئۆزىمىزمۇ چىقىمىز. مانا قىرغىزىستاندا بولسىمۇ قىرغىزلار چىقىۋاتىدۇ قارشى خىتايلارغا. شۇلارغا قوشۇلۇڭلار. مەيلى مانا قازاقىستاندا خىتايلار، قازاقلار قارشى چىقىۋاتامدۇ؟ قازاقلارمۇ قوشۇلىمىز بىز. بىز چەتتە تۇرماش كېرەك. يەنە گېپىڭلار بارمۇ؟ ھە؟ مەن ئاخىرىدا پۈتكۈل مۇشۇ ئوتتۇرا ئازىيەدىكى ئۇيغۇر جەمئىيىتىگە ئىلتىماسىم. ھېچقانداق ئاقچا يىغىش دەپ خەۋەر كەلسە، ئاقچا ھېچكىمگە يىغماڭلار. ئاقچا يىغقاننىڭ ئۆزىدىمۇ بۇرۇنقى يىگىت بېشى، ئىمام دېگەنلەر يىغىۋاتقانلارغا ئاقچا بەرمەڭلار. نەق ۋەتەنپەرۋەر، كىمگە ئىشەنچ قىلىسىلەر، ئاش پۇلنى ئاشلارغا يىغىپ، ھېچقانداق چەت ئەللەرگە، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ئەۋەتمەڭلار. كىمنى؟ خەلق، ئۆزەڭلار كونترول قىلىڭلار. سىرتقا چىقمىسۇن، چىقمىسۇن. قىرغىزىستاندا بولسۇن، قازاقىستاندا بولسۇن، سىرتقا ئەۋەتمەڭلار. پۇلنى مۇشۇ ئۆزىمىز ياشاۋاتقان دۆلەتتە ئىشلىتەيلى. ۋەتەننىڭكى مۇستەقىللىقى ئۈچۈن ئىشلىتەيلى. ۋەتىنىمىزدە نېمە بولۇۋاتىدۇ؟ پۈتكۈل دۇنيا يۈزى بىلىدۇ. ئىتمۇ بىلىدۇ، مۈشۈكمۇ بىلىدۇ بۇ توغرۇلۇق. ئۇنى ئېيتىپ كېتىشنىڭ ھېچ ھاجىتى يوق. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، پەقەت ۋەتىنىمىزنىڭكى مۇستەقىللىقى ئۈچۈن پۇلنى ئىشلىتەيلى. بۇ تاپقان پۇلۇڭلار بەرىكەتلىك بولىدۇ شۇ ۋاقتىدا. مەسىلەن، شۇ ۋاقىتتا مۇشتاق دۇكقا يىغايلى، مۇشتاق يېقىنراق ئولتۇرىمىز. مۇشتاق ئاقچىنى يىغايلى دېگەندىچۇ، سىلەر مۇنداق ئۆپچۈرۈڭلار، قاراپ بېقىڭلار. مانا تۇل خوتۇنلار بار، مانا ھېلىقى كۆپ ئانىلىرىغا، بالىلىرىغا بار. ھەر مەھەللىدە شۇنداق بار. شۇنىڭغا ياردەم قىلىپ بەرمەمسىلەر؟ ئاغرىق كېسەللەر. ھە، ئاغرىق كېسەللەر بار. شۇنىڭغا ياردەم قىلىپ بەرسەڭلار، مانا پالانچە پۇل يىغدۇق، مانا ئاداش تۇتەسەن كىچىككىنە، مانا ئاغرىقچان بولۇپ قاپسەنكەن، مانا بالىلىرىڭ كۆپكەن، شۇنىڭغا ياردەم قىلمامسىلەر؟ بىز مۇشۇ، سىلەر ئويلىماڭلار، بىز مۇشۇ ئاقچىنى بىر تالىشىپ، بىر شۇنداق ئىشلارنى قىلىۋاتىمىز. بىز مەشەدە ئۇ ئاقچىنى ئىشلىتىمىز. بىز مۇشۇ مەيدىن قاتتىقراق مانا قولىمىزنى مانا سۇنساقلا مانا خىتاي، ئامېرىكا قەيدە، بىز قەيدە؟ ئۇلارمۇ شۇنداق نامايىشقا چىقىۋاتىدۇ. ئۇ يەردە ئاسان چىقىشقا، نامايىشقا. ئۇ يەردە ئەرزمۇ يازمايسەن، مۇشۇنداق يىغىلدىڭلارمۇ؟ سىلەر پولىتسىيىغا مۇنداق چۈشەندۈرۈپ قويسا، مانا بىز مۇشۇ خىتايغا قارشى چىقىۋاتىمىز. پۇلمۇ كېرەك ئەمەس ئۇ يەردە. نېمە كېرەك ئۇ يەردە پۇللار؟ ميۇنخېنلاردا، ئامېرىكىلاردا. ئاقچا يەتمەي ئۆتتىمۇ ئاياقتا؟ ھە. ئۇ يەردە شۇنداق سىلەر ناچارلىشىپ كەتتىڭلارمۇ مۇشۇ ئامېرىكىنىڭ، گېرمانىيەنىڭ ئۇيغۇرلار؟ ماياققا كېلىڭلار دېسەم، ئەشەدە ياشاڭلار. ھە. بوپتۇ، ھەممىسىگە بولدىما؟ بوپتۇ، ھەممىڭلار ئەسسالامۇ ئەلەيكۇم. خوش قويايلى. بوپتۇ، خەير، كۆرۈشكىچە ئامان بولايلى. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. كىمدە كىم ۋەتەن ئۈچۈن، خەلق ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ، ئاللا سىلەردىن رازى بولسۇن. خەير، خوش. ئاللا قازاقىستان. ئامان بولۇڭلار. ئۇيغۇرلار. ۋەتەنگە ئەركىنلىك. مۇستەقىللىككە تېزرەك يېتەيلى. ئۇلۇغ ۋەتىنىمىز ئۇيغۇرىستانغا مۇستەقىللىق. كۆشە پارتىيە ئالغا دەپ قويسام. مېنىڭ پارتىيەم غۇ.